السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعائانی توکا یاد بکنی۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئیگے، چینل ءَ سبسکرائب بکنی، شمی منتوار باں۔ ویڈیو ءَ لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ مرچی ما درتکا روگیں گارو ءَ۔ دعوتے ملتا۔ منی ہمبراہاں نادو، رائلہ، صبا، ملائکہ، سمینہ، آمنہ، دگہ گل بی بی، زرین، زامران۔ اومیر و رائل بھی مارا گون انت۔ مئے ہمبراہاں دوئیں۔ آئی روپے زرت روگیں۔ زرین دیگہ چہ وابا گتا، میرال گون انت بلکا۔ موسم سرد ایں، سردی ءَ سیل وش ایں۔ گل بی بی ءِ پسند ءِ گانا الگیں، پرچے گوشگی مرچی گلی بانور ایں۔ ما کنی گل بی بی، ہنی اے پد گانا والا گوشگی مرچی گلی بانور ایں۔ اے بائیک والا انچو سردی ءَ ٹنگر اتگاں۔ بانی پشکپتہ بزگ اسکول ایں، شاداد مارا گوننگو۔ گانا والا بانی ناما گرگیں، یاد ات کہ بانی گون نئیں۔ اماں، اماں، کمنٹ سے پہلے بتائی جا رہی ہے کہ آپ نے دیکھی بھائی کو کالا جادو بھجوا دیے۔ پتہ نہیں، مجھے نہیں سمجھ آ رہا۔ کجا گامیش؟ ما اتکیں وتی جاہ ءَ سر بیتیں۔ ادا استاں امل بالاچ ءِ سنگتے، ہمشانی فارم ءِ نزیک ءَ، فارم ءَ کاریں بھی، ہمشی ءَ مارا دعوت کتا، چکے یک رسمے بئیگی نی۔ اتکگی چارے چونیں رسمے، شمارا پیش دارانی، ویڈیو پورا بچارے۔ ہاں گل بی بی، شما چیا اوشتاتگے تو زرین؟ برے توکا، سجے شتگاں لوگا، شما ڈنا ہمدا اوشتاتگے۔ چوکی نی بیگاں، اشانی وتی یک رسمے، وتی زبان ءَ ہمے شعر ءَ جنگاں۔ تورو کر، تورو۔ اے سئیں ہمودا املے بالاچ کرا بیتا آئیگا۔ یوکا شتگاں ہمودا سیلا، آیانی جاگہ کمی دا چہ دیر ایں، ما لوگاں بیتگیں۔ روگے نی ما باگانی چارگا، گلہ کشتگے رے، گلہ یا چاریں، ساری کشتگے۔ کچک دیری با۔ بس۔ اے املوئی پارمئی یکو یک روچے میتگا زاہر نبی۔ ادا ورگ اڈ بئیگا، ایشی مردکواں۔ ادا می ایران ءَ مشگا۔ اے بزگ انچو گلا کہ مارا ویڈیو کنگا۔ ادا سبزیاں۔ ما وارت سیل دات، نی ما روگے تئی میتگا۔